نامِ مولا یہ انو بند کر لیتی ہے تھوڑا جا آواز دے کے تیت پیچھے کر لے انو آواز کر دے کے تیت پیچھے انو کوئی ہو گیا انو کو میری جیب اچھے گئے جنہیں دائے ہے میں دے کے جاواں السلام علیکم ویورز اگر آپ کو ہماری ویڈیوز پسند آتی ہیں تو پلیز ہماری ویڈیوز کو لائک کریں دوستوں میں شیئر کریں اور ہمارے چینل عزاداری ٹی وی اگاڑا کو سبسکرائب کریں اور ساتھ ہی بیل آئیکن کو ضرور دبائیں تاکہ ہماری لیٹسٹ ویڈیوز آپ تک پہنچتی رہیں واقعی حقیقت جڑی تساں گل کیتی سی بھی ہے تے انہاں دے نال اچنا او بڑا وڈا سارا بوجھ ہے لیکن جنہاں دی ڈیوٹی ہے لین جانے تے مرشد حسین جانے سلام اس پر کہ جس کے گھر نہ آٹا تھا نہ دانا تھا کہ چپ کر گئے جے میں شان پہ بیان کرنا او بندے شان بیان کردے جن ساڈے تے اعتراض کردے بھی جڑے چھیا نے نا ہٹ نہیں لڑائی جھگڑا ڈانگ سوٹا کلاشن کسے مسئلے دا حل نہیں لیکن حق بیان کرنا ہے رہندے نا بھائی شان شیا صرف علی علی کرنا جاندے نے انہاں نو شان رسالت دا پتہ نہیں جنہاں نو سارا پتہ ہے نا جڑے ہر اینگل تو جاندے نے او پہ لکھدے نے سلام اس پر کہ جس کے گھر نہ آٹا تھا نہ دانا تھا سلام اس پر کہ جس کے گھر نہ بستر نہ بچھونا تھا سلام اس پر کہ جو ٹوٹے ہوئے حجرے میں رہتا تھا سلام اس پر کہ جس کے گھر کا پرنالا اندر کو بہتا میں صدقے جاواں شان علی حد چلو جی بسم اللہ بقول تیرے جنہاں نوں سانوں نہیں نہ پتہ آ ہن میں تینوں دساں حسنین دا نانا جھکتے ہیں تیرے در پہ زمانے کے سکندر مالک تو وسط رکھے جھکتے ہیں تیرے در پہ زمانے کے سکندر کیا ماپ سکے گا کوئی قطرے سے سمندر میرا آقا یہ سارے سمندر تیری نالائن کے اندر کیوں ہے تیرے غلاموں کی غلامی میں کلندر عرض کر رہا میرا وہ محمد ہے جو اللہ کا ولی ہے دیکھو تو ذرا شان غلاموں میں علی ہے مالک تم سلام واڈے پتر جین بھائی واڈے پتران دے شہر آبادوں میں اے زندگی چ میں نہیں آکھیا ممبر تے بیا فرمائش ہوئی ہے تے نا فرمائش ہوندی ہے فرمائش ہوندی ہے سٹیجاں تے اے ممبر رسول ہے ایتھے مومناں دا ماتمیاں دا حکم ہوندا ہے میں اس حکم دی تعمیل کرن لگا تے ہن اوکھا ہوواں تے پاویں سوکھا تے سائیں آپ وارث نے تے تھوڑا جا میرا ساتھ دے دیا جے اج اٹھ گزر چلیے تے پھر سارا سمجھ دیو ہن گھر بہ کے تے میں نہیں آ جا باغ تے میں کوئی نہیں سی لیا بیا جتھے میں گلا اے مالکاں دا ذکر سنا سنا کے ایتھوں تک آیا مالک تنوں سلامت رکھے ایک سلوات پڑھو بلند آواز نال مالکاں دے ناں تے لا بھائی ہن اے جڑے ارلے جے نے تسی چپ کر رہے جے تے جڑے میرے بھرا پچھلے کھڑے لا بھائی تسی سلوات پڑھو بلند آواز نال بھائی سارے لو جی ممبر حسین علیہ السلام دی عظمت دی قسم ہے ٹھٹا قادر شاہ قضا داری چ بڑی وڈی ساری جگہ ٹھٹے قادر شاہ ذاکر صاحب پڑھن پئے تے جویں ایفیشنسی بخاندن تانوں وی پتہ ہی ہے بھی اکرا کہ سلوات تے دوجی را جے تکلیف نہ سمجھو نا تے سلوات پڑھو سلوات وچ کیڑی تکلیف ہے جے اگر تکلیف نہ سمجھو تے سلوات تے پڑھو اگو مولوی غلام حسین اٹھ بیٹھے نا اگر تکلیف ہوے تینوں تے یا تیرے گھر دیاں نوں ساڈے والوں جنہ ٹائم ملیا ہی صرف سلواتاں پڑھائی آ ایڈا وڈا وی کو عمل ہے بھی اللہ ساڈے نال شامل ہے گلے میں سلوات اچھی آواز نال پڑھیا کرو بلند آواز شمع بزم ہدایت پہ لاکھو سلام شمع بزم ہدایت پہ لاکھو سلام ہن نال دعا بھی کریا جے مہربان ادھا مجمع حیران ہو گیا جکی میں جگنی شروع کی تھی ہے یار حسنین دے نانے دے سلام پہ پڑھا آواز دے یار نام مولا کھچ دا ہے آواز نو کوٹ دا ہے آواز دے تھوڑا جا
کو سلام شمع بزم ہدایت بلا کو سلام توجہ ہے سارے بھی یار ہدایت بلا کو سلام شمع بزم ہدایت بلا کو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ਸਦਾ ਜੀਓ ਸਲਾਮਤ ਰਹੋ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਸਮਝਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਵੀ ਮੇਰਾ ਖਰਚ ਕਿੱਥੇ ਵੇ ਮੇਰਾ ਮਾਲਕ ਤੁਹਾਨੂੰ ਵਸਤਾ ਰੱਖੇ ਜਿਰ ਜਿਰ ਜਾ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਲਾ ਵਾਸਤੇ ਪੂਰੀ ਤਵਜੂ ਮੁਸਤਫਾ ਜਾਨੇ ਰਹਿਮਤ ਤੇਲਾ ਕੋ ਸਲਾਮ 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 ਮੁਸਤਫਾ ਜਾਨੇ ਰਹਿਮਤ انسان دا کیا فائدہ بے فیض انسان دا کیا فائدہ جابر سلطان دا کیا فائدہ بے فیض انسان دا کیا فائدہ جابر سلطان دا کیا فائدہ جڑی ذکر نبی وچ نہ بولے اس جبل زبان دا صدا دیو تھوڑا جا ساتھ دینا میں مولا یار سلامت رہو میرا مالک تو نمستہ رکھے جڑ جڑ جاتے لو جی پہلا سلام میں وہ سنانا جڑا جڑا ہر جمعے ہر مسجد وچ سن دے جی اگے پھر میں کرنی ہے اپنی مرضی تے فیصلہ تواڈے تے آخری بندے تک توجہ دا طالب جڑ جڑ جات تشریف فرما مصطفی جانے رام پہلا کو سلام مصطفی قیامت بلا نام مولا یا انو بند کر لیتی یا تھوڑا جا آواز دے کے ہاتھ پیچھے کر لے انو آواز کر دے کے ہاتھ پیچھے انو کوئی ہو گیا انہیں کو میری جیب چے گئے نے جنہیں دائے ہے میں دے کے جاواں آ میری جان نہ کھا نام مولا میرا مالک تو نو وستہ رکھ توجہ ہے بھی سارے دی سارے دی جڑ جڑ جا تشریف فرما لو جی میں ہر جمعہ والا شعر لیا جے سنا ہن اللہ واسطے میرے پاس ویکھ کے بھائی ہر بندہ سر چاک میرے پاس ویکھ کے جڑ جڑ جا تشریف فرما اس شفیع قیامت پہلا کو سلام اس شفیع قیامت پہلا کو سلام اس شفیع قیامت پہلا کو سلام اس طرح رسالت پہ لاکھوں سلام اس نگبان صدا دیو اور میں شروع جو کر لیا تھے ایک قدر شیر تھے میں ہور پڑھنا ہی پڑھنا ہے میرا مالک تو نوستہ رکھے جڑ جڑ جا تشریف فرمان لواز سے پوری توجہ اس نگبان رسالت پہ لاکھوں سلام اس نگبان صدقہ
کافر مسلمان ہو گیا اس خدیجہ کی دولت پہ لاکھوں سلام اس خدیجہ سلامت رہو جی بسم اللہ